كاب مبقسي أبابوني سبعو مسلات التوضحي جاندا وياني سلام زخبركم سمعتنا انه امريكان هاجرات معرابن انصار حزبتاتن منغستاتن زوبا قرن افريقا زجمروا قلع ورار بستفلالي ملكعات يقصلوا الله امريكان هاجرات معرابن بمنقد جاندا ويانه دليتاتهم نمعوات زكايدو قلعن زي قلعن تكباراتهم نابتي حليمهم زتبقسلو مدمنبتا كبصحم سيترف نزياده فشلت زقالع كاب حفرت مساقول بابهم انه حج دما ناب حدشن كعوتنا يخيل ينابزبل ومعرفن بمنقد العلواي كوميشن سبعو مسلات ودب حبرات هاجرات نمتقبارو قعزو فليما مالو زخبركم سمعتنا كم ذكر امريكان هاجرات معرابن بمنقد بايتصتا ودب حبرات هاجرات ابلعلي ايرتران ايثيوبيان زتفلالي والسنتات نمتحللاف للعسر تخلت تجزي زكايد وفتنه بزيرو سلسترابحه بدرجة أمريكان هاجرات معرابن باب ولقي نابين أو سنتات اقدات سقاقيرو من بارومن إرترا دما نايو سنتاتهم قدامي تقداي مخانا الزكاريو نس قمتات زي وسيدهم نابزوت أنو نهاجرات قرن أفريقا فريسكا زدل خايو بامبولا وسرعات ناب سلطان مسيكا نجو بوليتيكا وربحاتات قرن أفريقا أبيد كأتيخا دليتات كام مسمار بمبال زتبقوس لقعزو بب معلتو رحقتنا وسخه بممصو انه حجر ما نغصلتو بمنقدي هاجرات معراب بمقابرينت ودب سبعو مسلات حبرات هاجرات فولي دراما ابقي سمالو از حجي بمنقدي ودب سبعو مسلات سرح زلو دراما نتا قديمو بمنقستي ارتراز تنسقه كوميشن سبعو مسلات إثيوبيان بيصحفت العلواي كوميشن سبعو مسلات حبرات هاجراتن زتبصح مدمدمتا داغماين مخلاسو بمنقدي ناتاتهم كيلاتات مالت اكسبرتس نممرمارو زطلبيو ايرترا نتي بكوميشن سبعو مسلات إثيوبيان بيصحفت العلواي كوميشن سبعو مسلات ودم حبرات هاجراتن بسلست حدار كل تشحن عسران حدن زوصه حبرو صبصاب حده حقاو سلطان نايتهم نتي مرمرا زكايدو أكلات كلته ملكعتات زي شارنت فتحاونت ميزاناونتن مياونتن مرمرتا أكلات سلسته تأماننت مسخاكرن آليام الرقاز قنعنت صحابة مسكرنتن أربعته رطوبنت ناب مدندمتا زبصحو رخبتا تابزبلو أقد استنطبتات دقيق مرمرا كم زدليو متحساسة بمقرابة الزكاريو إرترا نتي زي قبول ودي ثاول فنتي تكالات ودب حبرات هاجرات مسجاندا ويانا بزملكات نابوانا صحافنا يتودب سكفتا اب اوانو كم زحبرت سفلتيو اتي بسلست حدار كل تشحن عسران حدن بمنستر قدات وصا ايرتراز توها بمجلسي نتي ابلعلي ايرتراز قربه مسرت البو كسي كمون تقرأ بحرياتنا يتكسي استند قلو چبطتات بزقبا زقالعو خوينو نبهلن كبرتاتن هزبن منغستن إيرترا بحد وغن نمسلي كبرن ميزانن سراويت إيرترا دما بتخل وغن بزقبا استنتنن زن صبارن كوينو زقرب منبارو اتزحيل مرأيا نايتي صبصابيو كمتي بتخناتا لزحبرنايو أمريكان هاجرات معرابن مس ممتاتن مچباتن جاندا ويانه زلواوي بوليتيكاوي دبلوماسياوي بروباغانداون سنلبناون ميلاتاتا معبيلون بمهلاهم اتي اديس ابا اتيو بيت منغست 4 كيلو تقصاصيرو بيرترا بيلو نهاجرات قرن افريقيا نابحق فكتولم استمني وجاندا ويانه انفتو كم بغسيو نام بغسيو مسكونم انه حجدما بسم مكتالن مقوصارن سبعو مسلات نجاندا ويانه هيوت كزرالو يخيل يخون زبل وميلاتات عندي مزارب ارسي كم زخون اب مغبار تصميد مالو العلوي كوميشن سبعو مسلات ودب حبرات هاجرات 40 شوعتن هاجرات بابالنت زحاقو فينو نتي باوستريا بلغاريا تشيك ريبابليك دنمارك فيجي فرنساي طاليان جابان مارشال ايلاند مكسيكو نيذرلاند كوريا يوكرين جرمن بولاند بريطانيا تفرمو نستوهابو امامه
ዝምልከቶም ሃገራት ከይተዘራረብሉ ዘተግብርዎ ብምዃኑ እንሆ ኣዛራቢ ኮይኑሎ ብመሰረት ኣሰራርሓ ናይቲ ውድብ 16 ማለት ሓደ ሲሶ ካብ ኣባላት ተቐባልነት እንተረኺቡ ክዝተየሉ ስለ ዘፍቅድ ኣብ መጀመርታ ካብተን ኣባል ሃገራት ኣርጀንቲና፣ ባሃማስ፣ ባሕሬን፣ ባንግላዴሽ፣ ቡርኪና ፋሶ፣ ካሜሩን፣ ኤርትራ፣ ህንዲ፣ ፊሊፒንስ፣ ሶማሊያ፣ ቶጎ፣ አርሜኒያ፣ ብራዚል፣ ኢንዶኔዥያ፣ ሊቢያ፣ ሞሪታንያ፣ ናሚቢያ፣ ሱዳን፣ ቬኔዙዌላ፣ ቻይና፣ ኮት ዲቮር፣ ኩባ፣ ኔፓል፣ ሩሲያ፣ ሴኔጋል፣ ኡዝቤኪስታን፣ ቦሊቪያ፣ ፓኪስታን፣ ማላዊ እዚ ጉዳይ እዚ ከም ኣጀንዳ ፍጹም ክዝረበሉ ቅቡል ኣይኮነን ዝብል መርገጺ ጸኒሕዎ ነይሩ እዘን ሃገራት እዚአን ዋላ እኳ እቲ ሓሳብ ክዝተየሉ የብሉን ዝብል ጽኑዕ ሓበራዊ መርገጽ እንተነበረን ገሊአን ግና ምስ ፖለቲካዊ ቁጠባውን ካልእ ረብሓታትን ኣብ ግምት ብዘእተወ ንኣብነት ካብ ኣፍሪቃ 6 ሃገራት ማለት ሊቢያ፣ ሱዳን፣ ማላዊ፣ ሴኔጋል፣ ሞሪታንያ፣ ቶጎ ድምፂ ብዘይመሃበን እቲ ብዓወት ወይ ብማዕረ ንጥቢ ክፈላለየ ትፅቢት እተነብረሉ ኣኼባ ናብ ካልእ መስርሕ ብምኻዱ ብናይ 5 ድምፂ ፍልሊ ብስዕረት ተዛዚሙሎ እዚ ንሃገራት ቀርኒ ኣፍሪቃ ኣንበርኪኽካ ነቲ ዞባ ንምቁፅፃር ዓሊሙ ዘንቀደ ኣካይዳ ምዕራባውያንን ኣሜሪካን 13 ሃገራት ኣፍሪቃ ብዘርኣዮ ጽኑዕ መርገጺ ኣፍሪቃ ናብ ሓድሽ ምዕራፍ ተቃውሞ ተሰጋጊራ ከም ዘላ ክኢላታት ተንተንቲ ፖለቲካ ዝገልጽዎ ዘለዉ ሓቂ ኮይኑሎ እቲ ኣዝዩ ዘገርም እዚ ሕጂ ብጃንዳ ወያነ ኣብ ልዕሊ ክልላት ዓፈርን ኣምሓራን ዝተፈጸመን ዝፍጸምን ዘሎን በደላት ፍጹም ዘይተላዕለን ዘይተዘከረን ምዃኑ እዩ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ዝተፈጸመ ኣገዲድካ ናይ ምድፋር ገበን ቅቡል ክሳብ ዝመስል ተዘሊሉ ተሓሊፉ ህፃናት ኣገዲድካ ናብ ኩናት ምእታው ከም ገበን ኣይተሓስበን ኣይተዘርበሉን እቲ ኣብ ክልቲአን ክልላት ኣብ ትካላት ጥዕና ኣብያተ ትምህርቲ ኣብያተ እምነት ናይ ቁጠባን ሕርሻን ትካላት ዝወረደ ዕንወት ኣይተላዕለን ጸብጻቡን ኣይተገብረሉን ኣብ ልዕሊ እንስሳ ዘቤት ቅርስታትን ገዳማትን ዝተፈጸመ ገበን ከም ቅቡል ዝተወስደ ክሳብ ዝመስል ሰማዒ እዝኒ ኣይረኸበን ኣኸለ ኩሉ መዛግብቲ ትግራይ ጃንዳ ወያነ ዝብል ጥራዩ ተጻሒፍዎ እንተነይቡን እዚ ድማ እዩ እቲ ኣብ ምኽባር ሰብኣዊ መሰላት ህዝቢ ዓለምና ሓላፍነት ዝተነብረሉ ትካል መሳርሒ ምዕራባውያንን ኣሸቀልትን ምዃኑ ዝተጋህደሉ ጉልጽ ኣካይዳ ኣሜሪካ ትኹን ሃገራት ምዕራብ ነዚ ውሳነ እዚ መበገሲ ብምግባር ሓደ ፖለቲካዊ ጸቕጢ ከዛይዳ ክልተ ትካላት ሚድያ ሃገራት ምዕራብን ኣሜሪካን ብዛዕባ እዚ ውሳነ እዚ ዝተፈላለየ ሰነዳዊ ጸብጸባት ብምድላው ኣብ ትግራይ ንዘይነበረ ከም ዝነበረ ከርእያን ንዓለም ከደናግራን ከታልላን ምሕላን ሰለስተ ዝተራቀቀ ቁጠባዊ ጸቕጢ ንምትግባር ክብገሳ ኣርባዕተ ናብ ካልእ ዝተሓለለ ተንኮል ንምስግጋር ከም መንጠሪ ባይታ ተንኮል ኣብ ልዕሊ ተንኮል ክጽፍጽፋየን ሓሙሽተ ናብ ትግራይ ቀጥታዊ ምትእታው ንምግባር ዘኽእል ጸቕጢ ከም ፍትሕ ከቕርባ ሽዱሽተ ብመንገዲ ኢትዮጵያ ቢልካ ኣብ ልዕሊ ኤርትራ ተመሳሳሊ ቀጥታዊ ስጉምቲ ንምውሳድ ክሓስባ ሸውዓተ ጃንዳ ወያነ ነዘን ነጥብታት እዚአን መበገሲ ብምግባር ናብ ካልእ ሓድሽ ወራር ዝብገሰሉ ባይታ ንምፍጣር ክፍተን እዩ እቲ ዕላማ ኣብቲ ኣኼባ ቃል ዘስምዓ ኤርትራ ሶማል ህንዲ ቻይናን ካልኦትን ሃገራት ኣፍሪቃ ጉዳያተን ባዕላተን ናይ ምፍታሕ ሓያል ተመክሮ ስለ ዘለወን ሃገራት ምዕራብ ይኹኑ ኣሜሪካ ኢደን ካብ ኣፍሪቃ ክልዕላ ዝትሕዝቱ ናይ ሓባር መልእኽቲ ዘመሓላለፋ ክኾና እንከለዋ ንሃገራት ኣፍሪቃ ብምውካል ብመንገዲ ኣምባሳደር ካሜሮን ዝቐረበ መግለፂ እውን ካብዚ ዝተፈለየ ትሕዝቶ ኣይነበሮን ኤርትራ ዋላ እኳ ኣብ ኣካይዳን ኣተሓዛን እዚ ጉዳይ እዚ ዝነበራ ተቃውሞ ኣቐዲማ እንተገለጸት ንዘይቆኑዕ ኣተሓዛን ኣካይዳን እቲ ውድብ ብመንፅር ዝተመርፀትሉ ሓላፍነት ክሰርሓሉ ስለ ዝግበኣ ኣብ ጎኒ ሃገራት ኣፍሪቃን ኢትዮጵያን ደው ብምባል ነቲ መስርሕ ብምቅዋም ካብቶም 16 ሃገራት ሓንቲ ብምዃን ሓቀኛ መርገፂያ ኣነፂራ ኣላ እዚ ተመሓላሊፉ ዘሎ ውሳነ ብመንግስቲ ኢትዮጵያ ተሪር ተቃውሞ ዘጋጥሞ ክኸውን እንከሎ ኢትዮጵያ ምስቲ ውድብ ዝኾነ ዓይነት ምትሕባር ንምግባር ቅርብቲ ከም ዘይኮነትን ነቲ ኣቐዲሙ መዕለቢ ተገይሩሉ ዝተዓጽወ ፋይል ዳግማይ ከም ብሓድሽ እሞ ድማ ናብ ናይ 3 ሰነ ናብ ዝመልስ ፀወታ ከም ዘይትፅመድ ብመንገዲ ጉዳያት ወፃኢ
ደጋጊማ ሓቢራላ እቲ ብወገና እትሕተተሉን ዘድልን ካብ ምትግባር ከም ዘይትቁጠብ ብምግላጽ እዚ ተግባራት ኣሜሪካን ምዕራባውያንን ነቲ ካብ መበገስን ናብ መበገሲ ኣባጎኒ ሰብኣዊ መሰላት እተወጥሐ ጃንዳ ወያነ ካብ እሩሩ ዝሓልፍ ፋይዳ የብሉን ዝኸበርኩም ሰማዕትና ናይ ሎሚ በዚ ክንዓጹ ኣብ ካልእ እዋን ብኻልእ ጉዳያት ቀርኒ ኣፍሪቃ ክሳብ ንረኽብ ሰሰናዩ መዓኹም